کرنگے 28 جون بروز منگل کھیوے والی ہون جناب دے سامنے قاری القصائد مرکہ درد مفصل المصائب خزینۃ القصائد جناب عدیل الطاف جعفری صاحب اور انہوں تو فوراً بعد مرکہ درد مفصل المصائب جناب آصف رضا گوندل صاحب و خطاب فرمان درود بر محمد دعا ہے جتنے بیٹھو سارے امین آکھیں مالک سب نو ایسا رزق عطا فرما جس رزق وچ آل محمد دا حصہ ہوئے میرے مالک ہر گھر وچ ایسی اولاد عطا فرما جڑی اولاد محترم تے عصمت والا ماتم دار ہوئے مالک تواڈی عزت دار لوگاں دی اس عظیم دربار تشریف آوری بانیان دی محترم دی پرخلوص صفی ماتم میں حقیر نچیز دی اس عظیم دربار وچ نوکری خداوند عالم جناب سیدہ سلام اللہ علیہ دی عصمت و طہارت دا صدقہ اپنی مقدس بارگاہ دے وچ شرف قبولیت فرمائے مالک اس تمام کار خیر دا ثواب جتنے بھی اس خاندان دے اس موضع دے افراد دنیا تو چلے گئے میرا مالک تمام دے درجات بلند فرما امام زمانہ بادشاہ دی سامشد نو زیارت نصیب فرما دعاواں دی قبولیت دی خاطر آل محمد دی خوشنودی دی خاطر صلوات ایک واری مل کے پڑھ لو جی بسم اللہ میں با کمال ہوں میری دعا کمال کی ہے میں با کمال ہوں میری دعا کمال کی ہے بابا جی اس ممبر تے کھلو کہ فخر کیتا ہے وڈیائی کیتی ہے ناز کیتا ہے کہ اپنے آپ نو با کمال آکھیا ہے بسم اللہ مگر اس ناز دی اس وڈیائی دی فخر دی وجہ کی ہے میں کہ میں با کمال ہوں میری دعا کمال کی ہے کیوں در علی پہ جو دی ہے صدا کمال کی ہے صدقے جا در علی پہ جو دی ہے صدا کمال کی ہے جو پنجتن کے سروں سے بلند رہتی ہے تھوڑا بیدار کائنات اس کو ایسی شے ہے جڑی پنجتن تو بھی بلند ہوئے اگر ہے تو شے کیڑی ہے جو پنجتن کے سروں سے بلند رہتی ہے جناب زہرا کے سر کی رضا کمال کی ہے تھوڑے سمجھن دے کیا کہتے ہیں جناب زہرا کے سر کی رضا کمال کی ہے خوشی سے جوم کر کہتے ہیں راہب و فطرس دعا ہوتے امام حسین بادشاہ نے اپنی قریبی ظاہر کی تھی فطرس نو پر عطا کیتے راہب نو امام حسین بادشاہ نے ایک نہیں 7 پتر عطا کیتے جس وقت دعا ہوتے امام حسین بادشاہ نے اپنی کریمی ظاہر کی تھی دعا حسین دے بارے گل کڑی کی تھی خوشی سے جوم کر کہتے ہیں راہب و فطرس سخی حسین کی ہم پہ عطا کمال کی ہے صدقے دا سخی حسین کی ہم پہ عطا کمال کی ہے دعا ہے مالک اس خلوص نو اس عقیدے نو اس عزداری نو تا قیامت مالک ساڑی نسلہ تک جاری و ساری رکھے آل محمد دی پاک ذات تے صلوات ایک واری مل کے پڑھ لو بسم اللہ کرم اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الذی یفع من الارواح من القدم واخرج الوجود من العدم
والصلاة والسلام على سيد المؤيد المحترم أبو القاسم محمد محمد المصطفى أحمد المصطفى وخاتم النبيين وما أرسلناك إلا رحمة للعالمين درود بر محمد وآل محمد وعلى أخيه ووليه ووزيره وخليفته ووارث علمه مولانا وأمير المؤمنين وإمام المتقين ويوسف الدين ملک نعرہ حیدری آباد رہو زندہ و سلامت رہو نسلان دی خیر ہوئے جنت جسے کہتے ہیں وہ کربل کی گلی ہے سب کے جاؤ جنت جسے کہتے ہیں وہ کربل کی گلی ہے اچھا اس دشت کی آغوش میں تقدیر پلی ہے تھوڑا تھوڑا بیدار ہوئے اس دشت کی آغوش میں تقدیر پلی ہے اس دشت کی آغوش میں تقدیر پلی ہے انسان کی شارگ میں خدا ڈھونڈنے والوں توحید کی شارگ میں حسین ابن علی سب کے دا مہربانی نسلہ دکھائے رہو زندہ و سلامت رہو طریقہ یہ بھی ہے جلدی امیر ہونے کا ایک طریقہ جی بزرگوں امیر ہونا طریقہ یہ بھی ہے جلدی امیر ہونے کا کیڑا غم حسین پہ سب کچھ لٹا دیا جائے صدقے جا غم حسین پہ بزرگ آدھے سن کہ حسین بادشاہ دا سجدہ 10 محرم 61 ہجری بروز جمعہ طبع کربلاتی کوئی عام سجدہ نہیں بلکہ 1,24,000 پیغمبراں دی محنت دا محاصل نتیجہ حسین دا آخری سجدہ ہے اس گل نو ذہن وچ رکھ کے نتیجہ دیوا امام حسین بادشاہ ایڈے کریم نے ایڈے لجپال نے کہ انہاں خور جیسے گناہگار نو علیہ السلام بنا دیتا ہے طریقہ یہ بھی ہے جلدی امیر ہونے کا کیڑا غم حسین پہ سب کچھ لٹا دیا جائے غم حسین پہ سب کچھ لٹا دیا جائے انبیاء کی نمازیں حقیر لگنے لگے اگر حسین کا سجدہ ہٹا دیا جائے آباد رہو مہربانی نسلان دی خیر ہو زندہ و سلامت رہو امام زمانہ بادشاہ جرے عظیم عطا بوسیلہ ذکر آل محمد عقیدے دی سماعت دی پرسنٹیج بلند ہو گئی ایک قصیدہ باب الحوائج شہزادہ علی اصغر بادشاہ دی عظمت دا میں عقیدے دی سماعت دی پرسنٹیج نو بلند ویکھدے ہمیں تھوڑی نظر کر لگا سلوات ایک واری سارے حضرات مل کے بلند آواز نہ پڑھ لو بسم اللہ آباد رہو قصیدہ بالکل تمام کلام شہزادہ علی اصغر بادشاہ دی عظمت تک ٹھیک ہے جی طبیعت ہے نا سارے دی اصغر کے ہاتھ میں
اسلام کی حیات ہے اصغر کے ہاتھ میں اسلام کی حیات ہے اصغر کے ہاتھ میں اسلام کی حیات ہے اصغر کے ہاتھ میں اسلام کی حیات ہے اصغر کے ہاتھ میں دارین کی نجات ہے اصغر کے ہاتھ میں آباد رہو جی نسلاں دی خیر ہوئے اسلام کی حیات ہے اصغر کے ہاتھ میں دارین کی نجات ہے اصغر کے ہاتھ میں 10 محرم 61 ہجری بروز جمعہ طبی کربلا تے امام حسین بادشاہ 6 ماہ دی اصغر نو چاہ کے ذاکر دا کام میں منظر پیش کر جی منظر ویکھیا جی امام حسین بادشاہ اصغر نو چاہ کے میدان سے اصغر دن بابا میں ویکھ رہا تسی پریشان ہو حسین دن اصغر ارمان اس گل دے اج تم بھی جوان ہو ویا عظمت دیاں فضیلت دیاں سطرہ اج تم بھی جوان ہو ویا تلوار چاہ کے 9 لکھ دا مقابلہ کریں جی ارمان اس گل دے تو تلوار چاہ نہیں سکتا کیا کرے گا علی اصغر بادشاہ مسکرا کے بابے دے پاس ویکھ کے دن بابا میری گل سنو 9 لاکھ لینے آئے ہیں بابا جو آپ سے 9 لاکھ لینے آئے ہیں بابا جو آپ سے ان لشکروں کی مات ہے اصغر کے ہاتھ میں آباد رہو جی نسلان دی خیر ہوئے مات یعنی شکست ہار ان لشکروں کی مات ہے اصغر کے ہاتھ میں اصغر دن بابا میرے دادی علی نے پینگی وچ ازدہا نو چیریا اصغر دن بابا جی یہ 10 محرم دا واقعہ 10 محرم دیاں گلاں اصغر دن بابا میرے دادی علی نے ایک انگلی نال خیبر دے دروازے نو اکھاڑیا ہاں اصغر لو جملہ نظر آ گیا اصغر دن بابا اگر اجازت دیو اج ٹبے کربلا تی تواڈی اجازت نال تواڈے حکم نال میں 9 لکھ دیاں شاماں نو کھاڑ دوں بھائی کتنا تسی بول کے نوکر نو دعا دیو گے اس پر سنجئی تو بے نیاز ہو کے میں شیر آکھن لگا بابا اجازت دیو جڑے ویلے علی اصغر بادشاہی گل کی تھی حسین دن اصغر تیرے دادی علی نے پینگے وچ ازدہا نو چیریا خیبر دا دار اکھاڑیا مگر سن تے صحیح تیرے دادی علی دا ہاتھ ہے اللہ دا ہاتھ ید اللہ جی تو کیویں کر سے علی اصغر بادشاہ بابے دے ہتھاں تے مسکرا کے بابے دے پاس ویکھ کے ادھر بابا میری گل سنو جتنی خصوصیات تھی اللہ کے ہاتھ میں جتنی خصوصیات تھی اللہ کے ہاتھ میں اب ہو بہو وہ بات ہے اصغر کے ہاتھ میں صدقے جاواں اب ہو بہو وہ بات ہے بولو اصغر کے ہاتھ میں اب ہو بہو وہ بات ہے اصغر کے ہاتھ میں
10 मुहर्रम लो इस मौजूदा दिल शेर में थोड़ी नजर कर लगा जेड़ा बंदा अजे तक नौकर नूं बवसीला जिक्र आले मोहम्मद बाबा जी सरकार दुआ नहीं दे सकिया बोल नहीं सकिया वीर जी मैं सिरादा 10 मुहर्रम 61 हिजरी बरोज जुम्मा तिब्बई करबला इमाम हुसैन बादशाह और अली असगर बादशाह ने उसे रख के तशरीर सुनो मस्तन ये करबला है या कोई मंज़र गदीर का ये करबला है या कोई मंज़र गदीर का शब्बीर का जो हाथ है असगर के हाथ में सबके धाम शब्बीर का जो हाथ है असगर के हाथ कुतुबियत है एक शेर पंजाबी दा पढ़ी जी बियत है सारे दी हाँ जिन्ना खैदर नु मुश्किल कुशा समझना जिन्ना खैदर नु मुश्किल कुशा समझना जिन्ना हैदर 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 नु मुश्किल कुशा समझना जिन्ना जिथे मेरे वीर जवान बुजुर्ग बैठे हो वसीला जिक्र आले मोहम्मद तोड़ी दी अकीदत दी कसरत माहौल तो बेनियाज हो के बुलंद करो जिन्ना हैदर नु मुश्किल कुशा समझना है असा उन्हां नु की समझना है समझना है असा उन्हां नु अपना बीरा समझना है सदके जावा नस्लां दी खैर होवे जिन्ना हैदर नु मुश्किल कुशा समझना है असा उन्हां नु अपना बोलो एक गल मुकम्मल हो गई कि जिन्ना हैदर नु मुश्किल कुशा समझना है असा उन्हां नु अपना ते दूजी गल ये जिन्ना हैदर नु मुश्किल कुशा नहीं समझना ओ बंदे भावें जिस मर्जी रंगे चावण ओ रंग केड़े मस्तन भावें बजदे आवन भावें उड़दे आवन भावें तरदे आवन भावें डुबदे आवन भावें बजदे आवन भावें उड़दे आवन की समझना तरदे आवन भावें डुबदे आवन जिन्ना पाकां नु अपने जिया समझना है जिन्ना सायां नु अपने जिया समझना है जिन्ना सैयदां नु अपने जिया समझना है असा उन्हां नु हद तो बुरा समझना सदके जावा आबाद रहो जी नस्लां दी खैर होवे आजो आजो बिस्मिल्लाह जिंदा सलामत रहो असा उन्हां नु हद तो बुरा समझना है मौला अमीर बादशाह दे मलंग मवाली मंतदार मेरे सामने बैठे हो जी एक मैं शेर पढ़न लगा जेड़े बंदे अली बादशाह दे मलंग ते इतराज करते हैं मैं शेर दा मस्तन मुल्ला शाह नु घटावण दे चारे नाला सच्ची गल है मलंगा ते फतवे नाला मुल्ला शाह नु घटावण दे चारे नाला चंगी गल दे मलंगा ते फतवे नाला साडी तौबा असा क्यों खुदा समझना है साडी तौबा मौला अली नु खुदा समझना है साडी तौबा की समझना है खुदा समझना है ना खुदा तो जुदा समझना है सदके जावा आबाद रहो जी ना खुदा तो जुदा समझना है क्योंकि गल भी कि सरकारी मोहम्मद मुस्तफा बादशाह दे भाईजान जिन्ने भी उमती ने जिन्ने फिरके ने 72 होवन या 73 होवन बुजुर्गों चाचा जी हर फिरके दी कोशिश वेख के जन्नत मैनू लगे जी देखो बंदे 3 रोजे रखे ने किस वास्ते बोलो बंदे हज करते ने ज़कात देते ने उमरा करते ने तरावियां पढ़ते ने जी बकरा भी बंदे खाण वास्ते ईद ते किस वास्ते करते ने जन्नत वास्ते मगर
सरकार मुहम्मद मुस्तफा लो शेर सुनिया जी सरकार मुहम्मद मुस्तफा बादशाह दा उम्मती होने की हैसियत नाल मौला अमीर अलैहिस्सलाम दा शिया होने की हैसियत नाल मालक दी पाक बारगाह दे विच पेश हो के एक गल कर रहे हो गल कड़ी मस्तन मेरे अल्लाह जन्नत ताहे देवनी मेहरबानी तेरी मगर एक शर्त है मेरे अल्लाह जन्नत ताहे लो भाई मात भी सर चावन मेहरबानी तेरी मगर एक शर्त है मेरे अल्लाह जन्नत ताहे देवनी शर्त मेहरबानी तेरी मगर एक शर्त है असमात में उठा भी रवा समझना है असमात में उठा भी रवा समझना है असमात में उठा भी रवा समझना है तेरी जन्नत नु करबो भला समझना है सदके दा तेरी जन्नत नु करबो मेरी तरफ आंखें जाफिर को मैं सदके दा रो पयो थोड़ा रोवना उस बीबी दी दुआ दा असर जेड़ी 11 मुहर्रम शक्के बिरा दी लाश ते कोलो इंज लंगी जिवें लगदा ही कुछ मेरी तरफों आंखें जाफिर को मेरी तरफों आंखें जाफिर को शावेच करबल दे बह गए तेरे पुत्र दी जांजते आवा मैदाय अकबर जीन तो वाह भाई वाह दर्दां ले लोग बैठे हो मैं सब के जावा आबाद रहे जेड़े रो पे हो जेड़े बंदे दा ईमान बिस्मिल्लाह कर मैं सब के जा मेरी तरफों आंखें जाफिर को शावेच करबल दे बह गए तेरे पुत्र दी जांजते आवा मैदाय अकबर जीन तो मैं सब के जावा आलिया थोड़े बहन कबूल फरमावन अली दियां दियां राजी होंगी परदादार मामत बिलनी मुकानी शामिल हो गई जेड़ा बंदा जब तक मुकानी शामिल नहीं होया दा मुहर्रम जेड़े वेले हुसैन त्रीजी बार वैन बुलंद कीता है लोगों मैं गरीब कोशिश करा चाहिए उस टाइम 70,000 जिन्हां दे सरदार दा नाम मेरे जाफर दे पुत्र दी शादी ते पवेंदे आन जाफर जिने जिन मौला मीर बीर अलम अली जंग च कलमा पढ़ा मैं सदके जावा जेड़े वेले आमर दा भाईजान दा मुहर्रम थी भाई करबला तो गुजर होया आमर दे कन्ना ते गरीब हुसैन दे वहणा दी आवाज पई है आमर दी परवाज रुक गई है संगतिया दिन सरदार पहले इतनी देर थी गई है हुन रुक क्यों गया मेरा दयार देखो तो सही ओ जंगले जिथों नबी रोंदे तुर गए आ मेरा दयार अल्लाह जाने कौन गरीब है जड़ा गुरबत के बुलंद वदा करेंदा है वाह भाई वाह आलिया तोले ते राजी होवे मशाइब दे तस्से लोग मेरे सामने बैठे हो अज आमर अपने साथियां नाल भाईजान एक गल्ला पिया करेंदा जेड़े दियां ले बैठे हो या गरीब हुसैन दा दूजा बहन बुलंद होया कोई जड़ा नबी दियां दे बुरके बचावे जेड़े वेले हुसैन दूजा वैन बुलंद कीता आमर जल्दी नाल तिब्बा करबला ते लथे
ٹبے کربلا تے آ کے بھائی جانا مردے دا کھڑے لکھ لوگ مرنا لمبا وجی کل غریب مری منالا آمر ٹبے کربلا تے آ کے دیندا کھڑے کوئی ظالم غریب نو تیر مریندا ہے کوئی تلوار کوئی پتھر کوئی نیزہ مریندا ہے رومنالا جنو کوئی شے نہیں لبدی تے تیرے غریب دے زخمات سٹ دے میں صدقے جاواں مصائب نام کیفیت دا سمجھو تا مصائب روشہ اتنا جتنا ملکہ شام نو منظور ہو سی آلیہ دی دربار چو پندہ خیرات مصائب دی بی بی ساڑھے اتے ترس فرماوے سنگری دی خیرات تا فرماوے آمر قریب آیا دنیا تمتے ترقیا دے دنیا دے ظلم دا نشانہ میرا سلام ہوئی بھائی جان جڑے آمر سلام کیتا حسین قبضہ تلوار تو مت جا کیا در میں بسم اللہ کرایا میرے آمیرہ دے غریب مسافر پردیسی لکھ لوگ دن مارنا لینے اے جی غالت اچھ میرے نام تو واقف ہے سیدہ دے آمر میں صرف نام نہیں بلکہ اگلہ بھی جاندہ جڑیاں تر دے ویلے تیری دی تیرے نال کی دیا رومنا را کیڑا بندہ ہے جڑا ہوئے بین تے برادہ بھائی جان بزرگوں مکانی گن مو جوین بلاند نہ ہوئے حادثی نیت نہ آوے جڑا غریب حسین گل کیتی ہے آمر غریب دے قدمات جان پیا ہے بین کر کیا دے غریب مسافر پردیسی ایڈا وڈا جو دعویٰ کیتا ہے میں نو ایڈا سا تو کوئی زمانے دا امام حسین سیدہ دے آمر میں نو سنیا نبی دا پتر میں صدقے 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 آلیت والے تیرا دی ہوئے دردالے لوگ بیٹھے ہو سال دی محنت سال دی حسرات انج نہیں جی میں رلی ہوئی سائن چاہن دیئے ایک واری میں مکان دے وہ مسائب دی منزل ودامان بائی دے حوالے ممبر آمر دے ہاتھ جوڑ کے مولا کیا آئی تے کیا بن گیا آلے مولا میں نو اجازت دے میرے نال 70,000 جنات دی فوج میں تبائی کربلا تے کمینیا نال جنگ کرا کمینیا تو پچھائنا بطول دیا دیا نو جنگلج کیوں روایا ہے سیدہ دیا مر لڑنا نہیں میرے نال امن دیا پلیا بھینی ہے صدقے جاوا واہ بھائی واہ میں بسم اللہ کرا آمر آدھے مولا کوئی حکام سید آدھے آمر کن پیوے نے جڑا بندہ جتے ہی بکانی شامل نہیں ہویا سید آدھے آمر کن پیوے نے آدھے مولا اضافر دے جوان پتر دی شادی ہے میں اضافر دے جوان پتر دی شادی تے پیوے نا سید آدھے اگر زافر دے پتر دی شادی تے پیوے نئے والے زافر نو جا کے میری طرف ایک سنیہ چلے نے رومنالا بھائی جان بزرگو جڑے بندے دا ایمان دو ہی بات آئین پڑھنا نماز دا رومنا حسین دا آمیر ہاتھ جوڑ کے آدھے مولا حکام او میری طرف آنکھیں مزافر کو شاوچ کربل دے بائے گئے سیدہ دے تیرے پتر دی جانجتے آما میدہ اکبر زین تو ایوے کرلا جی نے کنجا کرلا دیا حسین اگلی گل کے لکھی تھی او یا جانا شک بردی وہ نہیں چاہی میں نو قاسم گولنا پائے گئے سیدہ دے کربل دے ماروتی بیاتے میری بین دا برکا غریبانو شرما کے مقابلہ دے وہ جی کرا میں بسم اللہ کرا ایک مکان دا جملہ اور پڑھنا جڑا بندہ جاتا ہی مکان شامل نہیں ہویا دردالے لوگ بیٹھے ہو اے دعا مار حسین دا حکم لے کے ٹر پیا جوان اولاد دے پیو بیٹھے ہوں مامی پردے چ بے کے روندیاں پئیاں حسین دے اکبر نو سوال کرو عدیل اے دو ظفر اپنے جوان پتر نو سیرا پایا یا کوئی نہ
منبر دی قصبے سیرے نو ہتھاں تے لے کے پیر حسین دا انتظار کھڑا کریں دے برادری دے لوگاں نو آدھے جب تک میرا پیر نہ آیا میں جوان پتر نو سیرا کوئی نہیں پامنا رومن والا برادری دے لوگ آدھے ظافر اللہ جانے کوئی پیر حسین دی مجبوری بن گئی اسی تو جوان پتر نو سیرا پا رومن والا جڑا بندہ جاتا ہی مقام نہیں شامل نہیں ہویا جڑے ہلکے دے ماتمی بیٹھی ہو برادری دے لوگاں دیاں بھائی جان گلہ سن کے ظافر سیرا چاہ کے جوان پتر دے سر دے نیڑے کیتا ہے ظافر سیرا رکھ لگے یا ظافر دی دید پئیے عامر برا دے وال کھلے گریبان چاہ کے مٹی چاہ کے والان پئیے اس لئے عامر قریب آ کے وین کر گیا دے ظافر برا منت کرے نا پتر نو سیرا نہ پا ظافر آدھی آج میں نے جوان پتر دی شادی ہے بد شگنا لیا گلہ کیوں پیا کرے نئے آمیرا دے تیبائی کربلا تے میں ویکھایا اکبر دی جانج تے لوٹ پہ گئی آمیرا دے تیبائی کربلا تے میں ویکھایا قاسم دی لاش تے گھوڑے بج گئے واہ بھائی واہ میں صدقے جاؤں بس آخری مقام دا جملہ آمیرا دے تیبائی کربلا تے میں ویکھایا پیر حسین اکبر نوحان اللہ کے روندہ پہ آمر برادی گلہ سن کے ظافر جوان پتر دے سہرے تروڑن مٹی چاہ کے پتر دے والن پائیے گربان چاہ کی تاس برادری دے لوگاں دے پاسوے کیا لے میں جوان پتر نو کوئی نہیں پرنامن جے وطن تے ونجڑے تور ونجو والظافر اپنے جوان پتر نو نالا کے آمر برادے کولا کھڑی جڑے دیاں دے پیو بیٹھی ہو آدھے میں ٹیبائی کربلا تے پیوے نا ونجن تو پہلے میں نوے دسا جڑے ویلے تو ٹیبائی کربلا تے گیاں وے میرے پیر دی حالت گیڑی آئی رومن آلا ظافر دیا گلہ سن کے آمر ظافر برا دے گلے چبائیں پائیان اور جڑا میں پہنچا وادو میں پیوتے دی بیٹھے ایک بینو گل لائی آمیرا دے میں کانڈ چاکی دی اس ویلے دیتا تلاناک جی کرا جی کرا جی کرا جی کرا آمیرا دے میں کانڈ چاکی دی اس ویلے دیتا تلاناک اگلی گل بابا جی آمر دسی کہڑی اوئی کو میں تورا یا پترے سے آواز شمر دی آئی آمیرا دے میں نے دکھڑا نائی پیو دے گل چو بائی کڑ دی او سجن کا نال آمیرا دے میری اکھین دے سامنے حسین دی 4 سالان دی دی دے منہ تے تماچے مرین داری ہے آمیرا دے میں نکھڑا پیر حسین ہاتھ جوڑ کیا دے نمار میں چھڑا منال